نی ما دستبندی کناں وتی استاد ڈاکٹر اے آر داد صاحب ءَ کہ آ بیت چیزے گپ بجن۔ ما نندوکیں ءُ ڈنا چہ اتکگیں وتی سنگتاں وش اتک کنیں اور برزا نشتگیں واجہاناں آیانی ہم منتا گریں کہ دور اتکگاں۔ ما چوناہا دلمانگ اتاں کہ وتی نبشتانکا بواناں، بلے واجہ یونس گوشگا کہ اے بار سہب گپے گے، بیگاہ کہ استیں نبشتانک وانگے گے۔ خیر، راہبند ءَ را، بانک زاہدہ ءَ را اے کو کر چو بی، سید ہاشمی ءَ ہم زندگی ءَ جہد کتگ کہ نوکیں نوکیں تجربت بکاں۔ اگاں باز برا آئی ءِ زندمان ءِ تجربت نوک نہ بیتگاں، بلے لبزی و مانائی آئی ءَ سک باز تجربت کتا۔ خیر، من نزاناں کہ اے سال کیا سید ہاشمی ءِ ناما نامینتا۔ تو مئے سنگت کے بی پراک ءَ ہم یک دو جوانیں دیوان کتگا، آر سی ڈی سی ءَ دیوان کتگا، گوستگیں ہمے سال کہ جاور پدا موسم بدل بیت و ما ہر کس وتی وتی دنیا ءِ نیمگ ءَ شو۔ یکے وشے کہ سید ہاشمی ءِ ما کہ آئی ءِ طلبگار بیتگیں، لوٹوک بیتگیں، ما اے جہد کتگ کہ آئی ءِ ہر چیز مارا برسی، ما آئی ءَ را بزانیں۔ من خیال کسے کناں کہ آ سید ہاشمی، ظہور شاہ محمد شاہ، 1935 ءَ جرس کستیں یک رسالہ ءِ ماہتاکے کسی ءَ را بہارگاہ ونتا تو آئی ءَ دیستا ایشی ءَ را۔ اردو شاعری ءِ سرا، بلوچی شاعری ءِ سرا اردو ءَ آئی ءِ نبشتانکے، من خیال کناں کہ ایشی ءَ ساری چاپ بیتگیں چی بیتگاں، بلے اے کہ ریکارڈ ءَ دیما اتکا اولی نبشتانک ہمے بی، انچو کہ بلوچی آئی ءِ نبشتگیں کستیں اولی نبشتانک من خیال کناں کہ ہا ریڈیو پاکستان کراچی ءَ گوادر ءِ شپ ءُ روچ ءِ نام ءَ دو بار ءَ چاپ بیتا۔ سید ہاشمی ءِ باز انچیں چیز است کہ تنیگہ دیما نیاتکگاں۔ مثال ءِ ہبرا اے یک کتابے کہ آئی وتی ندکار چاپ و شنگ ادارہ ءِ نیمگا چاپ کتا، بلوچی اردو بول چال۔ منی ہیالا باز کم مردم ءِ دیما اے کتاب گوستا یا آئی گورا اے کتاب کسے بہ بی۔ سکیں، سکیں شریں جوانیں کسے کتابے۔ تو ایشی ءَ را ہم لوٹتگا کہ چاپ بیتیں۔ خیر، ادارہ بھی وتی گیگ و گورا چاری، وتی مالی جاوراں چاری، اے کارا کنتے۔ ہمے رنگا گل خان نصیر ءِ پسو ءَ رومن ءِ جیڑہ ءِ سرا نادر شاہ عادل ءَ نبشتہ کسے کتگ کہ حریت ءِ تہا سید ہاشمی ءَ 12 قسطا نبشتانک نبشتہ کتا، اے درگیجگی آں۔ بلوچی اکیڈمی ءِ کوہنتریں دور و زمانگ ءِ باریگا ہم سید ہاشمی ءِ چندے نبشتانکاں کہ آ بلوچی دنیا ءَ چاپ بیتگاں۔ او بلوچی دربر کہ آ برے برے دنتے کہ منی چاپ نہ بوتگیں کتابانی لڑا آ بلوچی دنیا ءَ چاپ بیتا۔ ساپ کنگ لوٹی، پدا کسے آئی ءَ را۔ و دگہ یک کتابے منی ہیالا، من خیال کناں، فی الحال اے وہدی منی ریکارڈ ءَ نہ، بلوچی بنگیجی پہ زہاگاں، اے کستیں گندگ نہ بیت۔ مطلب مانے سید ہاشمی ءَ آخری ءَ 78 ءَ جنوری ءَ پروری ءَ وتی گڈسری نبشتانک نبشتہ کتا، دیوان ءِ نام ءَ کسے آ الس ءَ چاپ بیتہ، پاگانی چنچو ذاتاں و آیانا کجام کجام رنگا کہ کارمرد کنگ بی و آیانا کسے چی گوشگ بیتیں۔ پرچا کہ ما سید ہاشمی ءِ نیما کہ اتکے تہ ما آئی ءِ وانگ بندات کو، مرچی دور اش کہ نبشتگین ءَ چہ ندکارا چہ دور کناں۔ ہسٹری میکر بلوچی۔ دور کناں۔ بلے دو سئے مردم انچیں بیتگا، یکے عطا شاد، یکے سید ہاشمی، کہ ما آیانی بارہ ءَ ڈرائیوراں بگرے تاکہ رکشہ تاچوکاں ہم ما جست کتگا کہ تو آنا زانے، واقعی باز مردم ءَ زانتگ اتا۔ چونکہ شال ءَ آرچر روڈ ءَ یک مردمے قلم کاپی بہا کنگ ءَ، آئی ءَ ہم عطا شاد زانت۔ دو سئے رکشہ تاچوک اتاں، آیانا ما جست کو، آیانا زانتگا۔ ہمے رنگا سید ہاشمی بارہ نی مئے آ مردم شتگاں۔ آخری وہدا کہ من کہ کار کنگا اتاں تو احمد ظہیر چکارا، مستریں بچارا ما جست کو۔ تو ما آئی ناما نہ گریں، یک مردمی ذکر کو کہ مئے لوگا سید ہاشمی کتاب ایر بیتگاں و منی پت آ وہدی چو کمو بروبر نہ بیتا چہ سر و ہوشا۔ گڑا مدام گوشتے تے پلانی کئے حیال بکن کہ اے کتاباں دست مجاں۔ خیر سید گوما زوراکی باز بیتا۔ بلے سید وتی آرٹ ءِ اندرا بے امیت نہ ایں، زندگی ءَ باز برا بے امیت بیتا۔ آئی بے امیت بوگ ءَ پرچا کہ 57 ءَ یا 56 ءَ بارن ءَ آئی ءِ کہ دو آپریشن کستے بیتی، ٹی بی ءِ پالوگانی، آئی ڈاکٹر بھی جرمن ءِ کستے بیتا کہ دل ءَ بود کرتہ نوکی چہ ہمل ءِ درد و دوراں، پدا ملتہ دو دیمی پہ منا گمانی یاراں۔ مطلب معنی کہ پروری ءَ کسے کہ آپریشن بوگیں، پدا کسے یہ کسے مارچ بوگیں، پمشکہ باز مردماں آئرا گوشتے کہ یہ لکھنؤی انداز ءَ کسے یہ چادرے مان پوشتے چون نہ بیتا۔ منی ہیالا یہ پالوگانی باز کارست مئے کرا انچیں ہستن کہ آیانی بارہ سرجمیں۔ تو سید ءِ بارہ کہ مئے عشق ودت گوادر ءَ اے رنگیں مردم نیستا، کسے دیستہ و شبہ دیستہ چشیں آئیں۔ ما لوٹیں کہ آئی ءَ را ما فکشن ءِ رنگ ءَ چون بیان بکناں۔ تو بری ما آواز اشکنگ لوٹیں کہ یک کیسٹے است کوئٹہ ریڈیو ءِ کہ آ شعر وانگ ءَ ایں۔ تو امل ماگنج ءِ بنداتی بارہ کسے آ گپ جنگ ءَ ایں۔ بلکہ انیگیں سال ءَ ما امبر سمین شتگ اتیں کسے کراچی ءَ۔ من گو یار احمد شاہ بخاری روڈ ءَ ادا رہیں۔ من اود ءَ سید ہاشمی سما کنگی ہمے دمکانی تہا۔ و ہمے ہوٹلاں کسے مارا بگوشی، پرچا کہ آئی ءِ ہوٹلانی یک قصہ تئی اسماعیل ممتاز ءَ وتی نبشتانک ءِ توکا بیان کتگا کہ سید ہاشمی بلوچی ءِ شواز ہمودا ہوں بیتا۔ رحیم بخش آزاد ءِ لوگ ءَ مدام روگ، اشکنگ، آئی ءِ مات ءِ کرا جست پرس کنگ۔ یک مردکے بیت کولواہ ءَ جاؤ ءَ کسے اتکہ بیتا، آئی ءِ زبان آ زمانگ ءَ پاک ساپ ءُ سلہ بیتا، باماورہ بیتا۔ تو آ ہوٹل ءَ سید ہاشمی آ مردم کارا چہ اتکا، سید ہاشمی مدام رو آئی ءَ گوشی تو گپ بجا، من تئی گپا نوشتہ کناں۔ آ مردگا شزار بی، بیزار بی سید ءَ چہ کہ بابا ما ادا لاپ گرگا کاری اتکے تو ہر روچ کائے مارا گپا پرمائے۔ ہمے رنگا اسماعیل ممتاز کہ آئی ءَ را ہم گوشی، شی تو نان اے ہوٹل ءَ بور۔ تو چوکا تو اے مردکا گپا پرما منی گو من آرس ہے ماشا نبشتہ کنا۔ مطلب معنی ایشی کہ سید ءِ باز چیز کہ ما زانگ لوٹاں نیستاں۔ حالانکہ سید ہاشمی ءَ ڈائری نبشتہ کتا۔ آ زمانگ ءَ دستور بیتا، بازیں مردم ءَ ڈائری نبشتہ کتا، ہر سال ءَ ڈائری آیاں نبشتہ کتا۔ اگاں ہمے ڈائری آنی توکا سید ہاشمی ءِ عشق و رومانس، ما شیکسپیئر ءِ بارہ ہمینچو سل گندگ ونت کناں، غالب ءِ پنشن اور ایدگہ جیڑہانی سرا ہمینچو ونت کت کناں، بلے بلوچ تنینگا وتی عادی ءَ نبشتہ کارانی بارہ اے رنگا در نیتکا۔ آ بالکل آیاں چو پارسا، ساپ، سلہ پیش دارگ ءَ۔ احمد ظہیر گوشی کہ من و سید ہاشمی یک رندے کراچی ءَ نان ورگ ءَ رہیں۔ تو اودا وانک ءَ سید ہاشمی دست شودگ ءَ رو، وانک ءَ رو آئی ءِ گورا۔ گوشی کہ واجہ شما نان مان وارتہ، اے دگہ بندوبست ہم کار مئے گورا استاں۔ سید کندان ءَ گوشی، سیٹھ احمد ظہیر ہمائی ءَ جست کن۔ مطلب معنی ایش انت کہ اے رنگیں مردم، یا مثال طور پر ماسٹر مراد آوارانی ءِ انٹرویو باز سکیں شریں انٹرویو ہے، یا کہ انور شاہ قحطانی ءِ انٹرویو کہ سید ءِ گوما سک باز نزیک کسے بیتا۔ سید ہاشمی ءَ کلاسک موسیقی کسے باز ہیل کسے کتا۔ کلاکوٹ ءَ یا کجا اودا یہ خاصیں استاد نام بھی ہستے۔ تو ما زیمر زانے آ شاعر، ادیب، نبشتہ کار آ ابید زیمر ءَ نہ بی۔ تو رولاں بارت بارہ اے گپ سک باز نامدار بیتا کہ برے برے وتی سنگتانی نیاما آیانا وش گٹی کسے کتا۔ تو پدا اسماعیل ممتاز پشکپتگیں یک مردمے ہستیں کہ آئی کرا باز گپ ہستاں، بلے نی آ ہوشا یلہ داتا۔ ما اے مردم ریکارڈ نہ کتاں۔ اودا منٹو صاحب ءِ کسے گالٹوک ٹیپ رائٹر کسے درکے آ سی جی کالج ءَ کسے آئی کارا میار کناں۔ یا غالب ءِ خطانی سرا مرچی ہم پٹ ءُ پول کستے بئیگا ایں۔ بلے مئے کرا یک مردمے ءَ ما جست کناں، من گوشاں واجہ تئی کرا سید چی است؟ گوشی منی کرا ڈائری ءَ، بلے من ترا نہ دیاں ئے۔ گوشاں یار، اے چی راہ بند؟ ما اے سرا کار کنگ لوٹاں، ما آ مردماں زانگ لوٹاں، اے زندگی بارہ چہ، سید بارہ چہ چنچو مارا سرپدی مئے گورا است۔ غالب بارہ چکدہ سرپدی ءَ، اقبال بارہ چکدہ سرپدی است۔ حالانکہ شیکسپیئر آئی وجود و ہستی بارہ چکا چکا انچیں سوال کہ است کاینت۔ ما وتی مردمان بلوچی ادب ءَ ہم اے رنگ ءَ کسے لوٹیں کہ یک مردمے اگہ وتی ڈائری نبشتہ کتہ، ظاہر ہے اے لوٹتہ بی باندا ہست بہ باں، مردم ایشاں بواناں، مردم بزاناں۔ ہاں، لہتے انچیں بار کہ آئی زندگی یا لوگ ایدگہ معاملہ آ وت تو نیایاں دیما، بلے آئی ادبی سفر کتہ۔ پرچا کہ یک قصہ ئے است انت، جاگہے ءَ روت ایں، اے گپ ءَ دلگوش کن ئے۔ جاگہے ءَ روت ایں کہ آ ہمے بلوچ ڈکشنری ءِ لغت ءِ ردا کارا بھی سلسلہ پٹ پول کنگ ءَ گڑا معتبریں مردمے کہ اسے میرے آ علاقہ کہتے، گوشے کہ واجہ تو چیا اتکگ ئے ادا؟ گوشی ما بلوچی ہمے لبزانی جست و پرس ءَ اتکگاں۔ گوشی تاکہ باندا وتی کار ءَ سرجم بکن۔ تاکہ باندا وتی کار ءَ سرجم بکن و ادا چہ چکے۔ سید ہاشمی چری ہیں، ما و دگہ ہچ کنگ ءَ نہ، نانا بھی ایشی ورگ ءَ نہ، و آپا بھی ایشی ورگ ءَ نہ، من نہ لگے۔ دومی روچ ءَ مردک ءَ پدا کہ ایشی وجہ بلوچی، ایشی بلوچی چو و سرجم نہ بی۔ آئی ءَ، ای آئی ءِ انسان دوستی سید ہاشمی توکا یک مثالے ءَ دو جاگہ دینے وتی گپا آسر کناں۔ کہ مشنگیں تیں اگاں درداں دو دیمی، ہزاری زند چو پژما شتیں ما۔ نی آ مردکا کہ وہدے کہ رسی انچو جوزگی بی کہ سید ہاشمی ہمے عینکا را پروشے۔ سید ہاشمی ہمدا پیشمش زیری شرو بندی پدا راہ کپی۔ گڑا مزنیں مدتے ءَ خلیج ءَ سر کپی، اسماعیل ممتاز ءِ گورا اے قصہ ءَ کن، گوشی واجہ تو اے مردمانی بارہ ءَ نبشتہ نہ کنئے چیا؟ گوشی اناں۔ بگندے ایشانی چک و نماسگ باندا ہانوادہیں مردم بیتاں، آ اے گپ ءَ بزاناں کہ آئی پیرک اے رنگینے بیتا، باز شرمندہ باں، اے کار ءَ کنگ لوٹاں۔ و پدا یک رندے میر عیسیٰ قومی قاضی عبدالرحیم صابر ءِ نیاما الس ءَ جنگ بنداتی، اے جنگ اے زمانگ ءَ، آ زمانگ ءَ بھی است نا۔ اچو تاج محمد ناصر آبادی گوں میر عیسیٰ قومی جنگ بیتا۔ History maker Balochi. قصہ ءَ را۔ تو میر عیسیٰ قومی سید ءِ سکیں نزیکیں سنگتے بیتا، قاضی عبدالرحیم صابر بھی۔ تو اے دوئینانی نیام ءَ کہ جنگ بی، گوں سید ہاشمی قاضی عبدالرحیم صابر ءَ نبشتہ کن کہ قاضی، اے شما کماشیں مردم، اے دوئیں الس ءَ اے شریں گپے نہ کہ شما وت مت چو مڑتے کہ سبکی بوگ ءَ۔ تئی گپ چی ایں؟ تو منا بگوشے، میر عیسیٰ قومی منی دوستیں مردمے، ما آئی ءَ را وت سرپد کناں۔ یعنی سید ہاشمی اے پانات ءَ ہم ما چارت کت کنیں آئی کتانی تہا۔ سید ہاشمی ءِ کار تنینگہ ہچ نہ بیت آئی سرا۔ بندات کنوکیں مردم صبا دشتیاری ایں، ساچان و ساہتو، سید ہاشمی فن و شخصیت، پدا کسے کائے شعبہ بلوچی نیمگا چندے کتاب کسے اتکا، بلے چندے کتابان توکا چندے نبشتانکاں اگاں ما یک جاگہ بکنیں چی یاں؟ نہ سید ءِ شاعری دست جنگ بیتا، مہنا کنگ کسے بیتا، نہ سید ءِ نثر ءَ را بازیں تناظراں، مثال طور پر اسلوبیاتی تنقید ءِ ردا، صنعت ءِ ردا چارگ کستے نہ بیتا۔ اور سید ءِ لسانیات ءِ زبان زانتی ءِ اوں کاراں بی۔ پرچا کہ گیشتریں مردم ہمے گوشن کہ آ وا یک ٹائمے سید ءِ زبان زانتی ءِ بارے ہما وہدی کسے نبشتہ کنگ شروع کتا کہ زبان زانتی، زبان زانتی 1800 ءِ زمانگ ءَ کسے اگاں تو بچارے مئے جاریں، وہ سید ہاشمی یک مزنیں سیادی بیتا۔ پونا دکن ءَ تو آئی ءَ را باقاعدہ کسے چست و ایر درا ونتگاں و پامگ ءِ جہد کستے کتگاں۔ تو سید ہاشمی بالکل تننگ ما آئی ءِ بارہ ءَ ایوکا لہتے تاثراتی کسے گپ جناں۔ سید ہاشمی ایشیں بلوچی واسطہ ای کتے، کتگی، ہرچی کتگی۔ ٹھیک ہے، بلے سید ہاشمی نی مانا کنگی، اس را کار کنگی، آئی ارزشت گیشینگی ہیں، آئی بستار گیشینگی ہیں کہ بلوچی لبزانک ادب توکا کجا ہیں۔ آئی بزرگی، آئی کماشی، بلوچی ہاترا چی آئی سگتگی باز، باز سگتی۔ من گو زندگی آ بارین ہاسپٹل ءَ یک رندے آئی ءَ را خودکشی کنگ ءِ ہم کوشش کتا۔ پرچہ کہ اے درد و دورانی سلسلہ آئی انچو بیتگ کہ ڈاکٹر ہمے سید آزمانک توکا ہم نبشتہ کسے کن کہ اے گولی، اے گولی ایشاں من ورگاں، واب بئیتیں آئی ءَ را۔ بلکہ آخری وہد ءَ کراچی ءَ ہم آئی ہمے واہش کسے بیتگ کہ من زندگ بئیگ ءِ ارمان ءَ داراں و بیماری پدا آئی ءَ را کسے گور جنتیں۔ تو سید ہاشمی ءِ کہ اے پانات استیں، سید ہاشمی ءِ ازمی پانات استیں، سید ہاشمی ءِ زبان زانتی ءِ کسے پانات کسے استیں، آئی را باز رنگ ءَ چارگ کسے لوٹی، آئی سرا بزگ کنگی نہ ایں۔ پرچہ کہ سید ءَ وتی سرا بزگ کنگ سک تور ات، پمشکہ شال مان پوشتگے۔ کہ تاکہ تو اے سہی مہ بہ کہ آئی پالوگانی یا اے کوپگ ءِ جال بئیگ ءِ جاور اشیں۔ آئی ءَ ستوگاں دلپروش ءَ، من دلپروش نہ آں، دل منی پرشتیں چو صد بر پرشتگا۔ مہربانی۔ History maker Balochi.